ساعت 7:30، دربند، 3/11/1404. آقا رضا، بیا. زیاد نخواب. جاتون خالی، بچه‌ها. اینم آقا یوسف. اینم آقا سعید. من گؤرورم ده، سن گؤرمه کی، من گؤرورم. داشدان سونرا. خئیر، باخارسان، گؤررسن. بو بیر دنه بندی جور. ماشاءالله. آقا سعید. بو بندی جور، حاجی. سن کی؟ آی، الیم بتدی منیم، سن زحمت چک، جورا. این گروه ما. چاکرتیم. قربونت آقا.